مرحبا حبايبي، كيفكم؟ معكم سوداني ابيض. اليوم انا نزلت منشور لو خيروك، وانتم اعطيتوني بعض لو خيروك، فانا ما راح اقدر انفذها كلها، فراح انفذ اول 4، تمام، وبكره راح نفذ الباقي ان شاء الله. فاول لو خيروك كان مع عبد الكريم اليمني، بيقول لو خيروك تعلق 1000 تعليق على غلافي او تحذف حسابك. طبعا حسابي ما راح احذفه، وراح اعلق لك 1000 تعليق على غلافك وتكرم عيونك. يلا خلينا نعلق له 1000 تعليق. انت معلم واحنا منك نتعلم، انت معلم واحنا منك نتعلم، نسكت وانت موجود ما نرضى نتكلم. وثاني لو خيروك كان مع بيشو، قال لي لو خيروك تلطش بنت بالشارع او تاكل خبز وبصل. طبعا الطش بنت بالشارع راح ذوق بهدلة منها اذا ما هو اكتر من هيك، فاكيد راح اكل خبز وبصل. تابعوني نشوف. متيم انا حبك يا انا بارض الغرام انت دولتي. خلاص؟ لا خلص، بدي اكل كله يعني. يلا. تبين بس ثم. يا الله. وهاي اخر وحده. وثالث لو خيروك كان مع غدارة، قالت لي لو خيروك تسكر النت اسبوع او تكتب اسمي على ايدك. طبعا تسكر النت اسبوع شوي صعبة، يعني انه هي عادية، بس انه اكتب اسمك على ايدي هي احسن واسهل شوي، فراح اكتب اسمك على ايدي. يلا خلينا نبلش نكتب اسماء. وآخر لو خيروك كان مع فخامة ابن الحسكة، قال لي لو خيروك تضرب لي تحية أو تتصور بالشلحة. أوف. طبعا 1000 تحية مني إلك، أنا سوداني أبيض، وتحية كمان لابن الحسكة وأهل الحسكة وعراسي أهل الحسكة كلهم. هيك بنكون خلصنا لو خيروك. أنا ما عملتهم كلهم لو خيروك، في أكثر من هيك، بس ما بقدر أعملهم كلهم اليوم، فإن شاء الله بكرة رح كملهم. وتابعوني، وإذا عجبكم الفيديو.